هوائي تون روز صبح ڏينهن تتي جو اچي اسان جي ننڊون ٿو ڦٽائين. روز الائي ڇا اچي کپائي ٿو وڃين منهنجي ڳوٺ ۾. سائين توهان کي ته مولا گنج ڏئي ڇڏيو آ، اسان جهڙا غريب مسڪين ماڻهو پريشان آهن، اهي شيون کڻي ٿا اچون، ٻچن جي روزي ڪيون ٿا. ٿوري چيڪ ڪراء، چيڪ ڪراء، هتي جيڪو به ايندو آهي چيڪ ڪرائيندو آهي. سائين ائين جي چيڪ ڪندو ته پوء منهنجو ته ڪم لهي ويندو ته. تنهنجا ڪم اونئن ئي لهندا، تون هتي اچين ٿو بس ائين تنهنجي بادشاهي آهي، شيون وڪڻي هليو ويندين. پوء ڇا هتي سائين ٽيڪس ڏيڻو پوندو يا؟ ٽيڪس ته ڏيندين نه پٽ. نه ڪيو سائين آئون غريب آهيان. مون کي پهرين خبر پئي آهي ته هن ڳوٺ جو وڏيرو ڏاڍو ڪنجوس آهي پر الاء شڪر اڃا تائين ڪڏهن مليو ڪونهي مون کي. اڄ ملي ويئي ڪنجوس آهي. ائين مفت ۾ بس سامان کپايو ويندو. بابا هي خيال ڪجو سريو ته به لڳيو نه ڀاء. هتي مون کي پهرين ٻار چوندا ها ته هن ڳوٺ جو ڪنجوس وڏيرو آهي ڏاڍو پر. السلام عليڪم. وعليڪم سلام خير ڇا حال آ؟ شڪر الله جو. خوش آهين؟ اري بابا هي روز اچي ٿو هتي سامان وڪيو مفت ۾ کنيو ٿو وڃي اچي وٺ لهه ڪر کاء تون به. اري خاصيون ري گهر به ته کڻي وڃان. اري گهر لاء. ڇا ٿا ڪيو؟ ٻچڙن لاء کڻي وڃان ٻچڙن لاء کڻي. وڃ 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 کپا هاڻي وڃي کپا. هاڻي مان ڇا کپايان هن ۾ بچايو ڇا آهي تان؟ ها اٿس ته ڪجهه ڪونهي وري سڀاڻي اچي. گوليا بابا تون ڦڄي چان ڇا لاء ته وڏيرو اهڙو آهي جو ڪپڙا به لاهي وٺندئي. سائين اسان او بابا او او با او او با. ڀڄي چان ڇا لاء. No, no, no.